ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى يۈز كۆرۈرمەنلەر، كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ قېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمى ھۇزۇرۇڭلاردا بولىدۇ. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. ئۆتكەن قېتىملىق پروگراممىمىزدا ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى بلىنكېننىڭكى خىتاي زىيارىتىنىڭكى قانداق ئۆتىدىغانلىقى توغرىسىدا ئانالىز ئېلىپ بارغان ئىدۇق. بۈگۈنكى پروگراممىمىزدا بلىنكېننىڭكى خىتاي زىيارىتىنىڭكى قانداق ئۆتكەنلىكىنى ئانالىز قىلىشقا تىرىشىمىز. ھەممىڭلارغا مەلۇم بولغىنىدەك، بلىنكېن خىتايدا ئىككى قېتىم، 2 كۈندەك زىيارەتتە بولدى. بىز ئۆتكەن قېتىم پروگراممىمىزدا ئەركىن مۇئەللىم دېگەندەك، بلىنكېننىڭكى كىملەر تەرىپىدىن كۈتۈلىدىغانلىقىنى، كىملەر بىلەن كۆرۈشىدىغانلىقىنى، قەيەردە، قانچە سائەت كۆرۈشىدىغانلىقىغا ئاساسەن، بلىنكېننىڭكى زىيارىتىنىڭ قانداق ئۆتىدىغانلىقىنى تەخمىن قىلىشقا تىرىشتۇق. بىز دېگەندەك، يەنى بلىنكېن شى جىنپىڭ بىلەن كۆرۈشكەن بولدى. دېمەككى، بۇ يەردە بىر جىددىي مەسىلىلەر بارلىقىنى بىلدۈرىدۇ. مۇئەللىم، سىزچە، سىز شى جىنپىڭ بىلەن كۆرۈشۈشنى بلىنكېننى كۈتكەنمىدىڭىز؟ كۈتكەن، ئۆتكەنكى پروگراممىدىمۇ دېدىم، ئېھتىمال ئىككىسى كۆرۈشىدۇ دەپ. چۈنكى بۇ يېقىنقى زاماندا خىتاي ھاكىمىيىتى بەزى تاشقى سىياسىتىنى بىراز ئۆزگەرتكەندەك كۆرۈندى. چۈنكى چەت ئەلدىن مېھمانلار كېلىشكە باشلىدى. ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭكى مىنىستىرلىق سەۋىيەدىكىلەرمۇ چەت ئەلگە چىقىپ، باشقا دۆلەتلەرنى زىيارەت قىلىشقا باشلىدى. خىتاينىڭكى باش مىنىستىرىمۇ فرانسىيە ۋە گېرمانىيەنى زىيارەت قىلدى. شۇنىڭغا بۇ خىتاي تاشقى سىياسەتتە بىر ئازراق بولسىمۇ بىر ئۆزگىرىش بولغاچقا، بۇ ئۆزگىرىشنىڭكى سەۋەبىمۇ ھازىرقى خىتاينىڭكى ئىچكى مەسىلىلەر، بولۇپمۇ ئىقتىسادىي مەسىلىلەر، بۇنىڭدىن كېيىن بۇ چەت دۆلەتلەر بىلەن بولغان مۇناسىۋەتلەرنىڭكى يىرىكلىشىپ كېتىپ بارغانلىقى. ئەمدى بۇنىمۇ خىتاي تۈزىتىشقا تىرىشىدۇ ئەمدى. شۇنىڭغا مۇشۇنداق بىر پەيتتە ئەمدى ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋەتنى مەلۇم بىر سەۋىيەگە، يۇقىرى بىر سەۋىيەگە ئېلىپ بارمىسا، ئىككى تەرەپنىڭكى بۇ جېدەللىشىشى بارغانسېرى بۇ كەسكىنلىشىشكە قاراپ ماڭغان. چۈنكى ئامېرىكا مۇشۇ رايوندىكى، يەنى خىتاينىڭكى بولغان بۇ رايونلار، ئاسىيا تىنچ ئوكيانۇس رايونىدا نۇرغۇن دۆلەتلەر بىلەنمۇ مۇناسىۋەتلەرنى كۈچلەندۈردى ئامېرىكا. بۇ ھەم بۇ ھەربىي جەھەتتىن، مۇداپىئە جەھەتتىن، دىپلوماسىيە جەھەتتىن، ئىقتىساد جەھەتتىن دېگەندەك ساھەلەردە بەزى تەرەققىياتلار بولدى. شۇنىڭغا بۇ خىتاي بۇ مۇنداق بىر ئەھۋالنى، ھېلىقى ئۆزىگە بولغان بېسىمنى ئازالتىش بولسىمۇ، ئامېرىكا بىلەن مەلۇم بىر سەۋىيەدە مۇناسىۋەتنى ئېلىپ بېرىشتا بىر قارار بەرگەندەك تۇرىدۇ. شۇنىڭغا بۇ بلىنكېننى قوبۇل قىلغانلىقىنى كۆرۈۋاتىمىز. ئەمما 30 مىنۇتتەك بىر كۆرۈشۈش بولدى. ئەمدى مەسىلە ھەققىدە مۇزاكىرىدىن زىيادە بۇ سىمۋولىك تەرىپى بىراز نېمە، ئالدى پىلانغا چىققان بولدى. ئەمما ۋاڭ يى بىلەن ماۋۇ خىتاينىڭكى تاشقى ئىشلار مىنىستىرى بىلەن كۆرۈشكەنلىكى بىراز ئۇزۇن داۋام قىلدى. تەبىئىي، ئۇدا ئەمدى بىر جىددىي مەسىلىلەر مۇزاكىرە قىلىپ، تالاش-تارتىش قىلغان بولسا كېرەك دەپ ئويلايمەن. مۇئەللىم، ئىككى تەرەپنىڭكى بۇ زىيارەتنى كۈتىدىغانلىرىمۇ ئوخشىمايدۇ. خىتاي باشقا نەرسە كۈتۈشى مۇمكىن، ئامېرىكا باشقا نەرسە كۈتۈشى مۇمكىن. بۇ زىيارەت، كۆرۈشۈش تۈگىگەندىن كېيىن، خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكى بۇ قېتىمقى كۆرۈشۈشنىڭكى ناھايىتى بىر چوڭقۇر، ئەستايىدىل بولغانلىقىنى بىلدۈردى ئەمدى. ياكى ھۆرمەت قىلغان ئاساستا ئېلىپ بېرىلدى دېگەن بولدى. بۇ چوڭقۇر دېگەندە بىز بۇنى قانداق چۈشىنىمىز؟ ئەمدى بۇ دىپلوماتىيىدە بەزى گەپ-سۆزلەرنى قىلغان چاغدا مۇشۇنداق راستچىللىق، ناھايىتى ئىناق ۋە چوڭقۇرلۇق مۇشۇنداق مۇزاكىرە ئۆتتى دەپ چۈشەندۈرىدۇ ئەمدى. ئەگەردە بىر مەسىلىنى مۇزاكىرە قىلىش ئۈچۈن نەچچە سائەت كېتىدىغان بولسا، دېمەككى، مەسىلىدە بىر قىيىنچىلىق بار دېگەن گەپ ئەمدى. ھەر زامان، ھەر دائىم بۇنداق بولمىسىمۇ. مەنچە مۇشۇ خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى چىن گاڭ بىلەن كوممۇنىست پارتىيەنىڭ تاشقى ئىشلارغا مەسئۇل بولغان ۋاڭ يى بىلەن جىقراق كۆرۈشۈشىنىڭكى سەۋەبى، ھەر ئىككى تەرەپ ئۆزىنىڭكى كۆز قارىشىنى، مەنپەئەتىنى، قىلماقچى بولغانلىقىنى دېگەن ۋاقتىدا يەنە بىر تەرەپ ئۇنىڭغا قارشى جاۋاب بېرىش ئۈچۈن، جاۋابلارنى بېرىش ئۈچۈن ئۇزىيىپ كەتتى دەپ ئويلايمەن. بەلكى مۇشۇنداق ئۇزىيىپ كېتىشىنى چوڭقۇرلۇق دەپ چۈشەندۈرگەن بولسا كېرەك دەپ ئويلايمەن. مەلۇم، ئۇنداقتا ئەمدى بەزى ئانالىزچىلار بۇ ئامېرىكا بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت ياقى سۈركىلىپ، خېلى بىر چوڭقۇرلاشقان بىر ۋەزىيەتتە بلىنكېننىڭ بۇ قېتىمقى خىتاي زىيارىتىنى بەلكىم بىر ئىككى دۆلەت مۇناسىۋەتلىرىنىڭكى بەك سۈركىلىشنى چوڭقۇرلاشتۇرمىسىمۇ، ئەمما شۇ ھازىرقىدەك سەۋىيەدە توختاپ قېلىشى، ئەگەر مۇمكىن بولسا، سەل ياخشىلاشقا قاراپ يۈزلىنىشنىڭ ئېھتىمالى بارلىقىنى سۆزلەۋاتىدۇ. سىزچە بۇ قانچىلىك ئاساسى بار؟ ئازراق بولسىمۇ بار ئەمدى بۇ، ئەمما بلىنكېننىڭكى كۆرۈشۈشلەر تۈگىگەندىن كېيىن بەرگەن جاۋابتا بىر مۇھىم بىر گەپ بار. يەنى دەيدۇ، ئامېرىكا بىلەن خىتاي مۇناسىۋىتىنى باشقۇرۇپ مېڭىشتە بۇ ئۇنداق ئاسان توختىمايدۇ دەيدۇ. ھەمدە ماۋۇ ئۇتوپىيەدەك، مۇنداق خىيالدەك ئويلىمايمىز دەيدۇ. يەنى راستچىل ئويلايمىز دېگەن بىر گەپنى قىلدى. يەنى بۇ ئىككى تەرەپنىڭكى مۇناسىۋىتى جىددىي بىر مەسىلىلەرنى ئېشىپ، بىر نەتىجىگە بارمىغانلىقىنى كۆرۈۋاتىمىز. ئەمما نۇرغۇن نەرسىلەر دېيىلدى ئەمدى. ئەڭ مۇھىم بولغان ئەمدى مۇشۇ شى جىنپىڭنىڭ ۋە بلىنكېننىڭكى گەپلىرىنى ئاساس ئالساق، يەنى خىتاي ئامېرىكا مۇناسىۋىتى چوقۇم ساغلام ۋە مۇقىم بىر شەكىلدە داۋام قىلىش لازىم. بۇ جەھەتتە بىزنىڭكى ئورتاق كۆز قارىشىمىز بولدى دەيدۇ. دېمەك، ھەر ئىككى تەرەپ مۇناسىۋەتنى ناھايىتى كەسكىنلىشىپ قاراپ ماڭغانغا بىراز ئەنسىرىگەندەك تۇرىدۇ. شى جىنپىڭمۇ بىر نەچچە قېتىم مۇشۇ نېمە، بىرلىكتە دېگەن گەپنى جىق ئىشلەتتى. مىسالىغا، بىرلىكتە باياشات بولايلى دەيدۇ، بىرلىكتە مەنپەئەتلىرىمىزنى قوغدايلى دەيدۇ. مۇناسىۋەتنى بىرلىكتە تىرىشچانلىق كۆرسىتىپ، مۇناسىۋەتنى ياخشى قاراپ ئېلىپ ماڭايلى دەيدۇ. يەنى بۇ يەردە بىرلىكتە دېگەن ۋاقتىدا ئەمدى بۇ ئامېرىكا بىلەن بىر دۈشمانلىق بولۇشىنى خالىمايدىغانلىقىنى، چۈنكى قانداقلا بولمىسا نۇرغۇن ساھەلەردە ھەمكارلىق قىلالايدۇ ئەمدى بۇ ئىككى تەرەپ. مىسالىغا، ئەڭ كۆپ دېيىلگەن گەپ مۇشۇ ئىقلىم ئۆزگىرىشىنىڭكى مەسىلىسىندە ھەمكارلىق قىلالايدۇ. ماۋۇ زەھەر چېكىملىك مەسىلىلەردە، ئۇنىڭدىن كېيىن ئاشلىقنىڭكى خەۋپسىزلىكىدە، ئۇنىڭدىن كېيىن ماكرو ئىقتىسادىي مەسىلىلەردە، ئۇنىڭدىن كېيىن ساغلىق مەسىلىلەردە، خەلقئارادىكى ساغلىق مەسىلىلەردە ھەمكارلىق قىلغىلى بولىدۇ. ئەمما بۇ ئىككى تەرەپنىڭكى بەزى مەسىلىلەردە ئۇنداق ئاسان توختىمىدى. مىسالىغا، تايۋان مەسىلىسى. تايۋان مەسىلىسىنى ۋاڭ يى دەيدۇ، بىزنىڭكى خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭكى يادرو مەنپەئەتى دەيدۇ. بۇنىڭغا ھېچكىمگە چېقىندۇرمايمىز دەيدۇ. شۇنىڭغا ئامېرىكىنىڭ قىلىۋاتقانلىرى مۇشۇ خىتاينىڭكى يادرو مەنپەئەتىگە، يەنى مىللىي مەنپەئەتىگە زىيان بېرىۋاتقانلىقىنى، خىتاي نېمە بولسا بولسۇن، بەرىبىر مۇشۇ تايۋاننى ھېلىقى قۇرۇقلۇق بىلەن پۈتۈنلەشتۈرەلەيدۇ دېگەن گەپلەرنى قىلدى ئەمدى. ئەمما بۇ بلىنكېن دەيدۇ، بىز تايۋاننىڭكى مۇستەقىل ئېلان قىلىشىنى ئىستىمەيمىز دەيدۇ. ھەمدە مەۋجۇت ئەھۋالنى ئۆزگەرتىش، تەك بىر تەرەپلىك ئۆزگەرتىشنىمۇ خالىمايمىز دەيدۇ. يەنى خىتاينىڭكى تايۋانغا ئېلىپ بارغان سىياسىتىنى قوبۇل قىلمايمىز دەيدۇ. دېمەككى، بۇ ھەر ئىككى تەرەپ ئۆزىنىڭكى كۆز قارىشىنى بۇ يەردە دېيىلگەن بولدى. بۇنىڭدىن ئەمدى بىر كۆرۈشۈشتە چىققان بىر نەتىجە ئەمدى مۇشۇ شى جىنپىڭ بىلەن بايدېننىڭ، يەنى ھەر ئىككى دۆلەتنىڭكى لىدېرىنىڭكى بۇ يىلنىڭكى مۇشۇ 11-ئايدا ئامېرىكىنىڭ سان فرانسىسكودا ئېچىلىدىغان ئوپېك يىغىنىدا بەلكى كۆرۈشۈپ قېلىشى مۇمكىن ئەمدى. چوڭراق بىر نەتىجە ئەمدى مۇشۇ بولدى. ئۇنىڭدىن باشقا، مىسالغا، ھەربىي جەھەتتە ھەر ئىككى دۆلەتنىڭكى مۇداپىئە مىنىستىرى بولسۇن، مۇشۇ ھەربىيلىككە مەسئۇل بولغانلارنىڭ ئارىسىدا دىيالوگ قۇرۇشىنى خىتايلار ئۇنىمىدى. خىتاينىڭكى ئۇنىماسلىقنىڭكى سەۋەبى ئەمدى ئامېرىكا خىتاينىڭكى مۇداپىئە مىنىستىرى لى شاڭفۇنىمۇ ھېلىقى جازا بېرىش تىزىملىقىغا ئالغاندا، شۇنىڭغا مۇشۇ تىزىملىقنى ئۆزگەرتمىگۈچە خىتاي بۇ ھەربىيلىك جەھەتتە، يەنى ئەسكىرىي جەھەتتە بىر دىيالوگ قۇرۇشنى خالىمايدىغانلىقىنى. مۇشۇ 6-ئايدىمۇ سىنگاپوردا ئېچىلغان شاڭگرىلا خەۋپسىزلىك دىيالوگ يىغىنىدىمۇ يالغۇزلا بىر قول ئېلىشىپ قويۇپ، سالام بەردى، ئۇنىڭدىن چىقىپ گەپمۇ قىلمىدى. بىلىمىز ھەممىمىز، بايدېن ھۆكۈمىتى مۇشۇ يىلنىڭ 6-ئايدىن ئېتىبارەن خىتاينىڭكى 43 شىركەتلىرىگە قارشى بەزى ئامبارگونى ئېلىپ باردى. ھەمدە مۇشۇ خىتاينىڭكى پىلوتلىرىنى يېتىشتۈرۈش پروگراممىنى قاتىلغانلارغا ھەممىسىگە جازا بېرىش باشلىدى. ئۇنىڭدىن باشقا مۇشۇ رۇسىيەگە ياردەم قىلغان بەزى شىركەتلەرنى جازا بەرگەن بولدى. بۇ شەرقىي تۈركىستاندا ئىشلەپ چىقارغان مەھسۇلاتلارنى مۇشۇ ئامېرىكىدا چەكلەش دېگەندەك مۇشۇ قارارلارنى بەردى-دە ئەمدى. بۇ ئەمدى خىتاينى ناھايىتى راھەتسىز قىلىۋاتىدۇ. بولۇپمۇ مۇشۇ چىپ تېخنولوگىيەدە ئامېرىكا مەخسۇس بىر قانۇن چىقىرىپ، خىتايغا سېتىشىنى چەكلىگەندىن كېيىن، خىتاي بۇنىڭدىنمۇ تېرىكتى. ھەتتا مۇشۇ 2-ئايدا ئەسلىندە بلىنكېننىڭ خىتاي زىيارىتى باردى، ئەمما ھەممىمىز بىلگەن ئۇ جاسۇس شار مەسىلىسى. بولۇپمۇ ئامېرىكا ئۇ شارنى ئۇرۇپ چۈشۈرگەندىن كېيىن، خىتاي پەقەتلا مۇشۇنى قوبۇل قىلالمىدى. شۇنىڭغا ئوخشاش مۇشۇنداق مەسىلىلەر بۇداقى كۆرۈشۈشلەردە ھەل بولمىدى ئەمدى. ئەمما بۇنىڭدىن كېيىن كۆرۈشۈش يولىنى ئاچايلى دېگەن يەردە ئەمدى بىر ئورتاق پىكىرگە بارغاندەك تۇردى. ئامېرىكا بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى ئورتاق تونۇش ھاسىل قىلىدىغان مەسىلىلەردىن بەكرەك ھېلىقى زىددىيەتلىك مەسىلىلەرنىڭ جىقراقتەك كۆردۈم مەن. بۇ قانچىلىك ئاساسى بار بۇ گەپنىڭكى؟ سىز دېگەندەك، مەسىلەن، بىخەتەرلىك جەھەتتىن دەيمىز، ئىقتىسادىي مەنپەئەتنىڭ جەھەتتىن دەيمىز، ياكى ھازىرقىدەك جاسۇسلۇق پائالىيەتلىرى جەھەتتىن بولمىسۇن، ياكى تەيۋەن مەسىلىسى بولمىسۇن، ئىككى تەرەپنىڭكى زىددىيەتلىك ياكى چۈشىنىشەلمەيدىغان ئىختىلاپ تەرىپى بەكرەك كۆپتەك ھېس قىلدى. چۈنكى ئىككىلىسى مۇنداق ماھىيەت جەھەتتىن چوڭ كۈچ. چوڭ كۈچ بولغاچقا، بۇلارنىڭ مەنپەئەت دائىرىسىمۇ چوڭ بولدى ئەمدى. بۇنداق بولغاندىكىن مەنپەئەت دائىرىسى چوڭايغانسېرى توقۇنۇشنىڭمۇ دائىرىسى كېڭىيىپ ۋە چوڭقۇرلىشىپ بارىدىغان گەپ. بولمىسا ئەگەر بىرسى ئاجىز، بىرسى چوڭ بولىدىكەن بولسا، ھەرگىز بۇنداق قىلىشنىڭ ھېچقانداق ھاجىتى يوق. ئېھتىياج بىلەن ھېس قىلمايتتى. ماڭا ئىختىلاپ بەكرەك كۆپتەك، ئورتاق تونۇش ياكى ئورتاق مەنپەئەت ئازراقتەك كۆردۈم. شۇڭا سىز دېگەندەك، پەقەت بۇنىڭدىن كېيىنكى كۆرۈشۈشنىڭكى داۋاملىشىش ئۈچۈن بىر شارائىت ھازىرلىغان بولدى ياكى ئىمكانىيەتنىڭكى تېپىش يوللىرىنى ئىزدىگەن بولدى. ئەمما يەنىلا بەزى يادرولۇق مەنپەئەتلەرنىڭكى ئۇنى ئالدىراپ ھەل بولمايدىغانلىقىنى، ھەتتا بەلكىم ۋاقىتنىڭ ئۆزگىرىشىگە ئەگىشىپ باشقىچە يۆنىلىشكە قاراپ ماڭىدىغانلىقىنىمۇ كۆرۈۋالغىلى بولىدىكەن ئۇنداقتا. بۇ قېتىمقى سىزچە بلىنكېننىڭكى خىتاي زىيارىتىدە بىزنىڭ شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭكى تىلغا ئېلىنىش ئېھتىمالى بەك يوقتەك كۆردۈم. يوق. سىزچە قانداق بولغاندۇ؟ ئەسلىندە بۇ ئىنسان ھەقلىرى مەسىلىسىمۇ بۇ مۇزاكىرە قىلىندى. بۇنىڭ ئىچىدە تايۋان بولسۇن، مۇشۇ تىبەت بولسۇن، ئۇيغۇر مەسىلىسى، ئەمما ئۇيغۇر مەسىلىسى دەپ يېزىلمىدى، شىنجاڭ مەسىلىسى دەپ يېزىلدى. ھەممىمىز بىلىمىز، شەرقىي تۈركىستان مەسىلىسى مۇستەقىل مەسىلىسىدۇر، توپراق مەسىلىسىدۇر، ئىگىلىك ھوقۇق مەسىلىسىدۇر. ئۇيغۇر مەسىلىسى دېگەن ۋاقتىدا بۇ كۆپرەك مۇشۇ ئېتنىك مەسىلىسى، ئىنسان ھەقلىرى مەسىلىسى، ئىنسانىي مەسىلە. بۇدا بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسى، شىنجاڭ مەسىلىسى دەپ بۇ بلىنكېن تىلغا ئېلىشى بەلكى شەرقىي تۈركىستاندا ياشانىۋاتقان ئاشۇ ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىلەر، يەنى ئىنسانىيەتكە قارشى جىنايەت مەسىلىسىنى دېگەن بولسا كېرەك. ئەمما خىتاي تەرەپتىن بۇ مەسىلىنى ھېچ بايان قىلمىدى. بۇ مەسىلىدە مەن مۇنداق ئويلايمەن، يەنى ئامېرىكا نۇرغۇن خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتىدە نۇرغۇن ئىختىلاپلار بار. بۇ ئىختىلاپلارنىڭ ئىچىدە بىر تانىسى مۇشۇ ئۇيغۇر مەسىلىسى. بۇ ئىختىلاپلار ھەل بولمىغۇچە، ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتى راۋان بولمىغۇچە، بۇ ئىختىلاپلار يەنە داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. ئەمما تايۋان مەسىلىسى ئۇيغۇر مەسىلىسىدىن تېخىمۇ مۇھىمراق ئەمدى ئىككى دۆلەتنىڭكى مۇناسىۋىتىدە. شۇنىڭغا تايۋان مەسىلىسى كۆپرەك تالاش-تارتىش قىلىنىپتۇ. ئۇيغۇر مەسىلىسىگە خىتاينىڭكى قانداق بىر جاۋاب بەرگەنلىكىنى بىلمەيمىز ئەمدى. خىتاي بۇنىڭغا، بۇنى بايان قىلمىغاچقا. ئەمما بۇ خىتاي چوقۇم ئۇيغۇر مەسىلىسىنىمۇ ھەل قىلىشقا تىرىشىدۇ دەيمەن. قانداق دېگەن چاغدا، مىسالغا، خىتاينىڭكى مۇشۇ ئىقلىم مەسىلىسىگە مەسئۇل بولغان جون كېررى دېگەن بىر ئەمەلدار بار. بۇ بىر قېتىم مۇشۇ خىتايغا بارغان چاغدا، مۇشۇ ئۆز ۋاقتىدا خىتاينىڭكى تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بىلەن كۆرۈشكەندە، ۋاڭ يى شۇنداق دەپتىكەن. يەنى ئىقلىم مەسىلىسىنى ۋە بۇ جەھەتتە مۇزاكىرە ياكى ھەمكارلىق قىلىدىغان ئىش بولسا، ئۇيغۇر مەسىلىسىنى تىلغا ئالما دەپ. دېمەككى، بۇ ئۇيغۇر مەسىلىسىنى بىر ئازارلىق بىلەن ھەل قىلىشنىڭكى كويىدا خىتاي. ئەمما يەنىلا ئىنسان ھەقلىرى مەسىلىسى ماۋۇ نېمىنىڭكى، ئامېرىكىنىڭكى قىممەت قارىشى. ھەم غەرب دۇنياسىنىڭ، ھەمدە دۇنيانىڭ نۇرغۇن دۆلەتلەرنىڭكى ئورتاق بىر قوبۇل قىلغان بىر خىل ھەم قىممەت قاراش، ھەمدە مۇشۇ دۆلەت باشقۇرۇشتىكى سىستېمىنى شەكىللەندۈرگەن بىر ئاڭ. ئەمدى بۇ جەھەتتە بۇ ئىككى دۆلەت ئوخشىمايدۇ. بۇ ئىككى دۆلەتنىڭكى مەيلى سىياسىي تۈزۈمىدە بولسۇن، مەيلى مۇشۇ سىياسىي تۈزۈم بىلەن مۇناسىۋەتلىك مۇشۇ قىممەت قاراشلىرى بولسۇن، بۇلارنىڭ ئارىسىدا بىر قۇرۇلما خاراكتېرلىك زىددىيەت بار. بۇ تۈگىمەيدۇ ئەمدى. چۈنكى بۇ ئىككىنىڭكى قۇرۇلمىسى ئوخشىمىغاچقا، بۇ تالاش-تارتىش تۈگىمەيدۇ. ھەمدە بۇ خىتاي بىلەن ئامېرىكىنىڭكى مۇناسىۋىتى بۇرۇنقى ھالىغىمۇ قايتمايدىغانغا قارىغاندا، قايتالمايدىغانغا قارىغاندا، بۇ خىل ئىختىلاپلار، يەنى قۇرۇلما خاراكتېرلىك بۇ ئىختىلاپلار داۋام قىلىدۇ. بۇ داۋام قىلسا، ئەمدى ئۇيغۇر مەسىلىسىمۇ بۇنىڭغا ئەگىشىپ يەنىلا داۋام قىلىدۇ. پەقەت ھازىرقى ھۆكۈمەتكە دىققەت قىلساق، ئامېرىكىنىڭكى ھازىرقى دېموكرات ھاكىمىيىتىگە قارايدىغان بولساق، بۇلارنىڭكى ئىدېئولوگىيە كۆپرەك مۇشۇ لىبېرالىزم. لىبېرالىزمنىڭكى بۇ ئالاھىدىلىكى شۇ، يەنى ھەمكارلىق قىلىش يولى بىلەن، دىيالوگ قىلىش يولى بىلەن، مۇزاكىرە قىلىش يولى بىلەن بەزى ئىختىلاپلارنى ھەل قىلىش. شۇنىڭغا خىتايغا قارىتا دېۋەيلەپ چىقمايدۇ، دېۋەيلەپ قىلىپ چىقمايدۇ. بۇنداق بىر پەيتتە ئۇيغۇر مەسىلىسى بەلكى، مىسال، تەيۋەن مەسىلىسىگە قارىغان چاغدا بەلكى ئىككىنچى پىلانغا قويۇپ قويۇشىمۇ مۇمكىن. بۇنىڭدىن كېيىنكى مۇناسىۋەتنى بىر رېشاتكىنىڭ ئىچىدە باشقۇرۇپ مېڭىشىنى ئەمەلىيلەشتۈرۈش، مۇقىملاشتۇرۇش ئۈچۈن بەلكى ئۇيغۇر مەسىلىسىنىمۇ ئىككىنچى پىلانغا قويۇشىمۇ مۇمكىن. بۇنداق بىر پەيتتە مۇشۇ ئامېرىكىنىڭ چىقارغان بەزى قانۇنلار، ئالغان قارارلار، يەنى ئۇيغۇرلارنىڭكى كۈتكەندەك بولماسلىقىمۇ مۇمكىن. بۇ يالغۇزلا مۇمكىن دەۋاتىمەن. بۇنداق بىر ئەھۋالغا قارشى، تەبىئىي، بۇ ئامېرىكىدىكى تەشكىلاتلار، شەرقىي تۈركىستان تەشكىلاتلار نۇرغۇن ساھەلەردە تىرىشماق لازىم. ئامېرىكىنىڭ كونگرېسسىدە، ئامېرىكىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىقىدا، بۇنىڭدىن كېيىن ماۋۇ ئامېرىكىنىڭكى ئەقىل ئامبارلىرىدا جىقراق تىرىشىپ، بۇ ئۇيغۇر مەسىلىسىنى ئامېرىكىنىڭ خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتنىڭ كۈن تەرتىپىندە داۋاملىق بۇ يەردە تۇرغۇزۇش لازىم. بۇ تۇرغانسېرى بۇنىڭدىن كېيىن ئۇيغۇر مەسىلىسى ئىككىنچى پىلانغا ئاسان چۈشۈپ قالمايدۇ. مۇئەللىم، بۇ ئىككى دۆلەت، كۈچلۈك دۆلەت بۇ قېتىمقى كۆرۈشۈشمۇ خەلقئارانىڭكى قىزىق نۇقتىدىن بىرىگە ئايلاندى. بۇ غەرب مەتبۇئاتلىرى قانداقراق ئىنكاس قايتۇرىدۇ بۇنىڭغا؟ نورمالدا ئەمدى خىتاي بىلەن مۇشۇ تىجارىي، ئىقتىسادىي مۇناسىۋەت بولغان دۆلەتلەر، مەيلى خىتاينى ياخشى كۆرسۇن، كۆرمىسۇن، بۇلارنىڭ ئامېرىكا بىلەن خىتاينىڭ ئارىسىدا ئاشۇ مۇناسىۋەتلەر يىرىكلىشىپ، بىر جەڭگە قاراپ مېڭىشىنى خالىمايدۇ ئەمدى. چۈنكى بۇ ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتى يىرىكلىشىپ، ئاشۇ خەتەرلىك ئەھۋالغا كېلىپ قالغاندا، بۇ دۆلەتلەر يا ئامېرىكىنى تاللاشقا مەجبۇر قالىدۇ، يا خىتاينى تاللاشقا مەجبۇر قالىدۇ. ئەمما بەزى دۆلەتلەر ھەر ئىككىسىنى تاللاشنى خالايدۇ. چۈنكى ئامېرىكا جەھەتتىن دېسەك، خەۋپسىزلىك مەنپەئەتىنى قولغا چۈشۈرەلەيدۇ. خىتاي بىلەن بولسا مۇشۇ تىجارەت ۋە ئىقتىسادىي مەنپەئەتنى قولغا چۈشۈرەلەيدۇ. ئەگەردە بۇ ئىككى دۆلەتنىڭكى مۇناسىۋىتى جىددىيلىشىپ، ئاشۇنداق بىر خەتەرلىك ئەھۋالغا چۈشۈپ قالسا، ئەبەي دېگەن مەنپەئەتلەرنى قوغدىيالماي قالىدۇ. بۇ جەھەتتىن دېگەندە، ئەمدى نۇرغۇن چوڭ دۆلەتلەر مۇسبەت شەكىلدە قاراۋاتىدۇ. مىسالىغا، ياۋروپا بىرلىكىمۇ خىتاينى سىستېمىلىك رەقىب دەپ كۆردى ئەمدى. يەنى ئامېرىكىدەك دۈشمەن بولمىسىمۇ، ياۋروپا بىرلىكىنىڭكى تۈزۈمى بىلەن، سىستېما بىلەن، چۈشەنچە بىلەن، قىممەت قاراشلىرى بىلەن تەتۈر بولغانلىقىنى سۆزلەپ كېلىپ، خىتاي بىلەن ھەمكارلىق قىلىشنى، يەنى ئىقتىسادىي جەھەتتىن ھەمكارلىق قىلىشنىمۇ تەشۋىق قىلىمىز دەيدۇ. مىسالغا، ياۋروپا بىرلىكىمۇ ئامېرىكىنىڭكى مۇشۇ كۆرۈشۈشىنىمۇ مۇسبەت قىلىپ قارىغان ئەمدى. ھازىر ماۋۇ ژاپونىيەمۇ شۇنداق، جەنۇبىي كورېيەمۇ شۇنداق دېگەندەك، مىسالغا، سىنگاپورمۇ شۇنداق. ئەمما بەزى دۆلەتلەر ياكى جەمئىيەتلەر بۇنداق قارىمايدۇ. مىسالغا، ئۇيغۇر جەمئىيىتى بۇنداق قارىماسلىقى مۇمكىن. تايۋاندىمۇ بىر قىسمى بۇنداق قارىماسلىقى مۇمكىن، بىر قىسمى ئانداق قاراش، سىنگاپورغا ئوخشاش ئانداق قاراشى مۇمكىن. شۇنىڭغا بۇ ھەرقانداق بىر تەرەققىياتتا ئەمدى خىلمۇ خىل كۆز قاراشلار بولىدۇ. كۆز قاراشلار ئاساسەن ئاشۇ دۆلەتنىڭ، ئاشۇ جەمئىيەتنىڭكى مەنپەئەتىگە باغلاپ تۇرۇپ، بۇ كۆز قاراشنى ئوتتۇرىغا قويىدۇ ئەمدى. ئەمما ئامېرىكىنىڭكى مۇشۇ خەتەرلىكنى يىراقلاشتۇرۇش، ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتىنى باشقۇرالىشىش ۋە يامانغا قاراپ ماڭغان مۇناسىۋەتكە رېشاتكا قويماق دېگەننى ھازىرقى مۇشۇ ئامېرىكىنىڭكى ھۆكۈمىتىنىڭكى ئاساسىي خىتاي سىياسىتى. ئاخىرى نەگە بارىدۇ، بۇنى ھېچكىممۇ دېيەلمەيدۇ ھازىر. ھازىرقى بىر قېتىم كۆرۈشۈش بىلەنلا بۇ ئۇنداق ئاسان توختىمايدۇ. ئەمما يۇقىرى دەرىجىدىكى لىدەرلەرنىڭ كۆرۈشۈشى بەزەن يامان كەتكەن مۇناسىۋەتنى تۈزىتەلەيدىغان ئەھۋالمۇ بار. مىسالغا، مۇشۇ 96-يىلدا خىتاي مۇشۇ تايۋانغا بىر قوراللىق تەھدىت سالغان. روكەتلەرنى ئۇرۇپ سالغان، كېمىلەرنى، پاراخوتلارنى تايۋان بوغازىغا ئاپىرىپ پوپوزا قىلغان. شۇ ۋاقتىدا ئامېرىكا ئۇنىڭدىن كېيىن تايۋاننىڭ خەۋپسىزلىكىنى قوغدايمىز دەپ، ئىككى ئۇچاق كېمىسىنى ئۇ يەرگە ئەۋەتكەن. ئىككى كېمە دەپلا كۆرسەك بولمايدۇ. چۈنكى ھەر بىر كېمە سۇ ئاستىدىكى ئۇرۇش پاراخوت، سۇ ئۈستىدىكى ئۇرۇش پاراخوت ۋە بۇ ئۇچاق كېمىسىنىڭكى ئۈستىدىكى نېمىلەر، ئۇرۇش ئايروپىلانلار، ئۇنىڭدىن كېيىن سۈنئىي ھەمراھدىن ئالىدىغان نېمە، ئۇچۇرلار، رادارلار بىلەن بىرلىكتە ھەر بىر ئۇچاق كېمىسى بىر ئۇرۇش ئارمىيىسى دېگەن گەپ. شۇنىڭغا بۇ خىتاي دەرھال ئۆزىنى تارتىۋالدى. شۇنىڭ بىلەن ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتى بۇزۇلۇپلا كەتتى. ئاخىرىدا شۇنىڭ بىلەن بۇ 98دە ئامېرىكىنىڭكى بۇ سېئاتل شەھىرىندە ئېچىلىدىغان ئېپېك يىغىنى بار ئىدى. بۇ يىغىندا ئەمدى مۇشۇ ئىككى تەرەپ مۇشۇنداق كۆرۈشۈپ تۇرۇپ، ئاخىرى ئىككى دۆلەتنىڭ لىدېرىنى، يەنى جياڭ زېمىن بىلەن كلىنتوننى كۆرۈشتۈرۈشكە ھاسىل بولدى ئەمدى، مۇنداق كۆرۈشەلىدى. ئۇ كۆرۈشۈشتىن كېيىنلا ئامېرىكا خىتايغا ناھايىتى جىق ئىمتىيازلارنى تونۇدى. مىسالغا، مۇشۇ خىتاينىڭكى ئامېرىكىدا تىجارەت قىلغان چاغدا مەلۇم بىر ئىمتىياز بېرىدىغانلىقىنى. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ دۇنيا تىجارەت تەشكىلاتىغا كىرىشتە ئامېرىكا رۇخسەت بەردى. دېگەندەك، خىتاينىڭكى ئىقتىساد جەھەتتىن كۈچلىنىشىندە كلىنتوننىڭكى يامان جىق نېمە، تۆھپىسى بار. ئۇنىڭدىن كېيىن بۇ مۇناسىۋەتلەر ھەر ساھەدە ئاستا-ئاستا تەرەققىي قىلغاندىن كېيىن، ئىنسان ھەقلىرى دېگەن مەسىلىنىمۇ ئاستا-ئاستا بىر تەرەپكە قايرىپ قويۇشقا باشلىدى. ۋە خىتاي جىق بىر پۇرسەتنىمۇ قازانغان بولدى. ئۇنىڭدىن كېيىن ئافغانىستان ئۇرۇشى دەيمىز، مۇشۇ ئىراق ئۇرۇشى دەيمىز. بۇ ئۇرۇشلار خىتايغا يەنە جىق ئىمكانلارنى، پۇرسەتلەرنى تونۇغان بولدى. ئامېرىكا بۇ ئىشلار بىلەن شۇغۇللىنىۋاتقاندا، خىتاي ئۇنىڭدىن كېيىن ئۆزىنى كۈچلەندۈرۈۋالدى. ھازىرمۇ شۇ 11-ئايدا يەنە ئېپەك يىغىنىدا ئىككى لىدەرنىڭ كۆرۈشۈشى بار. ئۇ كۆرۈشۈشتە بۇ كلىنتون بىلەن جياڭ زېمىننىڭ كۆرۈشۈشتەك بولامدۇ، بولمامدۇ، ئۇنى ھازىر دېيىش بىراز قىيىن. يەنى ئىككى دۆلەتنىڭكى مۇناسىۋىتى بەزەن يۇقىرى دەرىجىدىكى ئەڭ چوڭ لىدەرلەرنىڭكى كۆرۈشۈشتە مۇنداق ئۆزگىرىدىغان ئەھۋال بار دېگەن مىسالنى بېرىش ئۈچۈن بۇنى دەۋاتىمەن. مۇئەللىم، ئەمدى قانداق بولمىسۇن، ئىككى كۈچ ياكى ئىككى يۇقىرى سەۋىيەدە كۆرۈشكەن بولدى. سىزمۇ زاتەن ئانالىزىڭىزدا ھەممىسىنى دەپ ئۆتكەن بولدىڭىز. بۇ قېتىمقى كۆرۈشۈشتىن كېيىن بەلكىم مۇنداق بەزى ساھەلەردە ياكى بەزى مەسىلىلەردە مۇنداق يۇرت ئوتتۇرىسىدا مۇنداق بىر ئىلگىرىلەش بولۇش ئېھتىمالى بارمۇ، يوقمۇ؟ بىراز قىيىندەك تۇرىدۇ. چۈنكى مۇشۇ خىتاي تەرەپ ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتىنىڭ بۇنچىلىك يىرىكلىشىپ، كەسكىنلىشىپ كېتىشىنىڭكى سەۋەبى مۇشۇ ئامېرىكا قىلدى دەيدۇ. گۇناھ ئامېرىكىنىڭ دەيدۇ. چۈنكى ئامېرىكىدا خاتا بىر خىتاي سىياسىتى بار، خاتا بىر خىتاي كۆز قارىشى بار. شۇنىڭغا ئامېرىكا ئۆزىنىڭكى خىتايغا قارىتىلغان سىياسەتنى ئۆزگەرتىش لازىم دەيدۇ. شى جىنپىڭنىڭكىمۇ تىلغا ئالغاندەك، بىز ئامېرىكىنىڭكى كۈچىگە ھۆرمەت قىلغاندەك دەيدۇ. خىتاي، نېمە، ئامېرىكىمۇ خىتايغا ھۆرمەت كۆرسىتىش لازىم دەيدۇ. بىز ئامېرىكىنىڭكى ئورنىنى ئالىمىز دەپ قوپمىدۇق دەيدۇ. يەنى سىلەر خاتا چۈشىنىۋاتىسىلەر دەيدۇ. شۇنىڭغا بۇ خاتا چۈشىنىشنىڭكى سەۋەبىدىن ئاخىرى بېرىپ مۇشۇ مۇناسىۋەت مۇشۇنداق بولۇپ قالدى. بۇنىڭكى خاتاسى ئامېرىكىدا، ئامېرىكا ھازىر ئاشۇ خاتاسىنى تۈزىتىپ، بۇرۇنقى ھالىغا كېلىش لازىم دەيدۇ. ئەمما خىتاي بۇنداق دەۋاتىدۇ، ئەمما خىتاينىڭكى سوتسىيال مېدىياگە قارايدىغان بولساق، يېزىلغانلارنىڭكى كۆپى، يەنى 90%ى مۇشۇ ئامېرىكىغا قارىتا مەنپىي گەپ سۆزلەر. دېمەككى، بۇ خىتاي خەلقىنىڭ ئىچىدىمۇ بىر خىل دۈشمەنلىك دېگەن نەرسە بار. ئەسلىدە ئامېرىكىدىمۇ بار. ئارىلاپ-ئارىلاپ ئامېرىكىنىڭكى پيۇ ھېلىقى راي سىناش شىركىتى بار. ئۇمۇ مۇنداق ھېلىقى تەكشۈرۈپ تۇرىدۇ. ئامېرىكىدىمۇ 60% نەچچە ئىنسان خىتاينى بىر تەھدىت دەپ كۆردى. يەنى ھۆكۈمەتنىڭ سەۋىيەسىندە بىز مۇناسىۋەتنى بىراز تۈزىتەيلى، يۇمشىتايلى دەيدۇ، ئەمما خەلق ئىچىدە ئۇنداق ئەمەس-دە ئەمدى. شۇنىڭغا بۇ ئامېرىكا ئەگەردە مۇشۇنداق تۇرۇپ، يەنە خىتاينىڭكى دېگەن گەپلىرىگە ماقۇل دەپ، ئەگەردە خىتايغا قارىتىلغان سىياسەتنى بىراز ئۆزگەرتىمىز دېسە، ئۇ ۋاقتىدا بىر بەدىلى بولىدۇ تۆلەيدىغان. چۈنكى بۇ ھازىرقى ئەھۋالغا قارىغان چاغدا خىتاي مۇشۇ ئامېرىكىغا قارشى قاتتىق تۇرۇشنىڭكى سەۋەبى ئەسلىدە ئامېرىكا بىلەن بىر جەڭ قىلايلى دېگەن بىر نىيەتتە ئەمەس دەپ ئويلايمەن. چۈنكى ناۋادا دەپ قويايلى، راستتىنلا ئىككى تەرەپ جەڭگە كىرىپ قالسا، خىتاي يېڭىلىپ قالىدىغانلىقىغا ھەممە ئادەم ئىشىنىدۇ. ئامېرىكا ئەمما بۇرۇنقى ئامېرىكا بولالمايدۇ. يېرىم جان بولۇپ قالىدۇ. شۇ سەۋەبتىن ئامېرىكا جەڭ قىلمايلى دېگەن نىيەت بىلەن ماۋۇ مۇناسىۋەتنى تۈزىتەيلى دەيدۇ-يۇ. ئەمما خىتاي جىقراق نەرسىلەرنى تەلەپ قىلىۋاتىدۇ. يەنى ماڭا بولغان كۆز قارىشىڭنى ئۆزگەرتىسەن، بۇرۇن ماڭا قانداق قارىغان بولساڭ، شۇنداق قارايسەن دەپ. ئەمما بۇ ھازىرقى ئامېرىكىنىڭ ھۆكۈمىتى ئۆزگەرسە، مىسالغا دەيلى، جۇمھۇرىيەتچىلەر كەلسە، بەلكى ئۇلارنىڭكى سىياسىتى تېخىمۇ رېئالىست بولىدۇ. خىتاي بىلەن بولغان مۇناسىۋەت قانچىلىك كەسكىنلىشىدۇ، ئۇنى ھازىر ئۇنداق ئەھۋال بولمىغاندىن كېيىن دېيىش قىيىن، ئەمما جۇمھۇرىيەتچىلەر كەلسە، خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتلەر بەكمۇ ياخشى بولۇپ كېتەلمەيدۇ. شۇنىڭغا مەنچە بۇنىڭدىن كېيىن ئامېرىكا بىلەن خىتاينىڭ مۇناسىۋىتى رىقابەت قىلىدىغان يەردە رىقابەت قىلىدۇ، قارشى چىقىدىغان يەردە قارشى چىقىدۇ، ھەمكارلىق قىلالايدىغان پۇرسەتلەر بولۇپ قالسا، ئىمكانلار بولۇپ قالسا، ھەمكارلىقنىمۇ داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. يەنى خىتاي ئامېرىكا مۇناسىۋىتى بەكمۇ ياخشى بولۇپ كەتمەيدۇ، بەكمۇ يامان بولۇپ كەتمەيدۇ. بەزەن بىر ۋەقەدىن تۈپەيلى بەلكى يامان بولۇپ قېلىشى مۇمكىن، بەزەندە تۈزۈلۈپ قېلىشى مۇمكىن. مىسالغا، كۇبادا خىتاي ئىستىخبارات ئورگانلىرىنى قۇرۇشقا تىرىشىپ كېلىۋاتىدۇ. مىسالغا، ھەممە ئادەم بىلىدۇ، كۇبادا مۇشۇنداق بىر نەرسىنى قىلىشى ئامېرىكىغا 100 كىلومېتىر يىراق يەردە ئەمدى. ئەگەردە خىتاي ئاشۇنداق قىلىپ قالسا، مۇشۇ سوۋېتلار ۋاقتىدا ئامېرىكا بىلەن سوۋېتنىڭ ئارىسىدا تاس قالدى بىر يادرو جەڭنىڭ باشلىنىپ كېتىشى. يەنى 13 كۈن شۇنداق قىيىن ئۆتتى ھەر ئىككى دۆلەتتە. باشلىنىپ قالسىلا تۈگىشىدىغان گەپ ئەمدى. شۇنىڭغا كۇبادا مۇنداق بىر ئىشنى قىلغاندىن كېيىن ئامېرىكا بۇنى قوبۇل قىلالمايدۇ ئەمدى. تاشقى ئىشلار مىنىستىرى بلىنكېن قانچىلىك خىتايغا يېقىنلىق قىلىپ، مۇشۇ مۇناسىۋەتنى بىر تۈزىتىۋالايلى دېسىمۇ، ئامېرىكا يالغۇزلا مۇشۇ تاشقى ئىشلار مىنىستىرلىقىدىن ئىبارەت ئەمەس. چۈنكى ئامېرىكىدا كونگرې بار، CIA بار، FBI بار، ھەربىيلەر بار، پېنتاگون بار. شۇنىڭغا بۇ، ئەبەي دېگەندەك، بىر ئورگاننىڭ، يەنى تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ تىرىشىشى بىلەنلا مۇناسىۋەتلەر بىردىنلا ياخشى بولۇپ كېتەلمەيدۇ دەپ ئويلايمەن. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى بلىنكېننىڭكى خىتاي زىيارىتىنىڭ قانداق ئۆتكەنلىكىنى، بۇ قېتىمقى زىيارەتنىڭكى ئىككى دۆلەتنىڭكى كەلگۈسىدىكى مۇناسىۋىتىگە قانداقراق بىر تەسىرلەرنى كۆرسىتىدىغانلىقىنى ئانالىز قىلىشقا تىرىشتۇق. ئەركىن مۇئەللىم، كۆپ رەھمەت سىزگە. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.